Bonjour à tous أهلا وسهلا فيكم بدرس جديد من تعلم اللغة الفرنسية من خلال المحادثات اليومية. بدرسنا لليوم رح ناخد الجزء الخامس من هاي المحادثات اللي فينا نقوله اللي هو l'apparition، اللي فينا نقول بنعرفه بمعنى المظهر أو الشكل. نحن كنا أخذنا بهاي السلسلة عدة أجزاء، هذا الجزء هو الجزء الخامس. قلنا أنه هي بتفيدنا كثير لأنه بيسهل علينا أنه نعرف نستخدم الكلمات والمصطلحات اللي عم نتعلمهم ضمن حوارات ومحادثات. هذا بيسهل علينا نعرف كيف فينا نستخدمهم وبأي مكان فينا نستخدمهم. الفوكابولير اللي رح ناخدهم اليوم والجمل المهمة موجودين بجدول خاص فيهم على موقع سلينجو، رح احط لكم رابطه بصندوق الوصف. إذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا، هيك تقدروا تضلوا تتابعوا السلسلة درس ورا درس. بداية حنبتدي مع الفوكابولير المهمين بهذا القصة أو هذا الحوار أو المحادثة اللي رح ناخدها اليوم. s'excuser ou perdre. s'excuser ou perdre بمعنى اعتذر، اللي ممكن نستخدمها كتير بالحكي. plus longtemps. plus longtemps لمدة أطول. se rendre. se rendre يذهب. à son arrivée. à son arrivée عند وصوله. retrouver. retrouver بمعنى يلتقي. collaborer. collaborer بمعنى يتعاون. par le passé. par le passé في الماضي. avec inquiétude. avec inquiétude بقلق. une aile. une aile بمعنى جناح. art contemporain. art contemporain بمعنى فن معاصر. à peine. à peine بمعنى بالكاد أو بالعامية فينا نقول يا دوب. bouger. bouger يتحرك. accoucher. accoucher بمعنى تلد. تلد مولود، يعني تلد مولود جديد أو طفل. dans quelques semaines. dans quelques semaines في غضون أسابيع قليلة. être agité. être agité بمعنى قلق أو مضطرب. tant mieux. tant mieux بمعنى من الأفضل. mais à part ça. mais à part ça بصرف النظر عن ذلك. tout va bien. tout va bien كل شيء جيد أو كل شيء على ما يرام. intrigué. intrigué بمعنى يثير فضول. la vérité. la vérité الحقيقة. pour vous dire la vérité. pour vous dire la vérité لأقول لك الحقيقة. vraiment. vraiment حقا. هيك بنكون خلصنا الفوكابولير المهمين بهيدي المحادثة، وهلا رح نبتدي بهاي المحادثة مع بعض. l'apparition. s'excusant auprès de son chef et de ses collègues de ne pas rester manger et boire plus longtemps, Claire se rend au musée du Louvre. بعد اعتذارها للمدير تبعها والكوليج تبعوتها اللي هن زملائها بالعمل انه ما رح تبقى de ne pas rester manger et boire لتاكل وتشرب لمدة أطول، كلير ذهبت للموزي دو لوفر. À son arrivée, il retrouve Amélie et son amie Sophie, avec qui elle a collaboré par le passé pour attraper un voleur d'argent. عند وصولها هي التقت بأميلي وصديقتها صوفي، son amie Sophie. في درس من الدروس أخذنا فيه أنه نحن قلنا الأمي سواء كان مسكولا أو فيمينا بياخد سون، ما فينا نقول سا لأنه الأمي أول حرف هي فويل، فما فينا نحط دو فويل مع بعض فده تصير تاخد سون حتى لو كانت مؤنثة. فسون أمي هي مؤنث، صوفي لأنه مؤنث بس أخذت السون ما أخذت سا لأنه أول حرف من أمي فويل. يلي هي عملت معها بالماضي أو تعاونت معها بالماضي لحتى attraper أخذناها بدرس ماضي، إلقاء القبض على سارق فن voleur d'art. Amélie et Sophie regardant avec inquiétude une grande peinture dans l'une des salles les plus importantes de l'aile d'art contemporain du musée. Sophie, Claire
Comment ça va? Claire. Salut Sophie. Bien. Et toi? Ça va? Et Alice? Sophie. Alice peut à peine bouger. Elle accouchera dans quelques semaines et le bébé est très agité. Mais à part ça, tout va bien. هون صوفي كلير التقوا مع بعض وسلموا على بعض مثل العادة. comment ça va بمعنى كيف حالك. bien et vous هي الرد اللطيف والمهذب اللي لازم دائما نسأل الشخص الآخر وانت كيفك. ça va. عم تسألها على أليس، فهون صوفي جاوبتها انه أليس بو أبين بوجي يعني بالكاد تستطيع التحرك. بالعامية نقول يعني يا دوب قدرانة تتحرك. الأكوشغا هون عم تقول الأكوشغا دان كلكو سومين يعني هي رح تولد بعد بضعة أسابيع والبيبي تخي أجيتي بمعنى مضطرب أو يعني عم يتحرك كتير. مي أبارسا مثل ما قلنا عدا عن ذلك tout va bien كل شيء جيد. Claire, tant mieux. Vous allez bien Amélia? Vous m'avez beaucoup intriguée avec votre appel. Est-ce que vous allez me dire ce qui se passe? Est-ce que cette peinture est un faux? Ou est-ce qu'elle a été volée? Amélia, pour vous dire la vérité, on ne sait pas vraiment quel est le problème de cette peinture. هون كلير وأميليا عم يحكوا. كلير ردت على صوفي فقالت لا tant mieux هذا جيد نجيت سمع هذا. وانتي vous allez bien أميليا هون جيت الحوار لأميليا. vous avez beaucoup intrigué avec votre appel بمعنى أنا كنت مفتونة كنت مجذوبة بالتليفون اللي حكيتوه معي أو بمعنى مثل أثرتوا فضولي بالتليفون اللي حكيتوه معي. هل رح تخبروني شو عم بيصير ce qui se passe؟ هل هي اللوحة كمان مزورة أو أنه هي مسروقة a été volée؟ فهون أميليا جاوبتها لحتى نقلك الحقيقة pour vous dire la vérité on ne sait pas vraiment نحن ما بنعرف على وجه التحديد شو هي المشكلة quel est le problème de cette peinture شو المشكلة بهاي اللوحة. هيك بيكون خلص درسنا لليوم لاباراسيون اللي اخذنا فيه جزء من سلسلة المحادثات اللي عم نتعلم من خلالها اهم الفوكابيولار والجمل اللي يمكن نستخدمهم باللغة الفرنسية وكيف فينا نوصفهم بحوار ونقدر نستخدمهم بشكل جيد. الفوكابيولار والجمل المهمة اللي اخذناهم بهذا الدرس كلاتهم موجودين بجدول خاص فينا على موقع سيلينغو. راح احط لكم رابطه بصندوق الوصف. اذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. إذا ما عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك للفيديو تشتركوا بالقناة وتفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. وإذا كان عندكم أي سؤال استفسار أو اقتراح حطوا لي إياه بالتعليقات وأنا رح جاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة وإلى اللقاء بفيديوهات قادمة.